t'intéresse maintenant هي la matière de gestion. هذاك باش نعطيكم لي conseils pour réussir l'épreuve de gestion. وباش تفهموا أكثر ces conseils باش نخدموا par un cas, par un exemple. باش نختاروا examen de baccalauréat باش نطبقوا فيها لي conseils bien détaillés باش نضمنوا أكثر ما يمكن من يعني دي بوان وباش نعرفوا كيفاش نخدموا كيفاش ننظموا الوقت نتاعنا وباش ونكملوا في وقتنا وناخذوا دي بون نوت ان شاء الله. Voilà donc un examen de baccalauréat, session principale de l'année 2018. احنا شنو l'objectif توا؟ l'objectif اني نخدم l'épreuve هذه d'une manière تكون سهله معناها وانا مانيش ستريسي وانا نخدم ومرتاح ونخدم زاد بالصحيح ونحب نخدم بالصحيح. هذه الحاجه الاولى. الحاجه الثانيه حتى ولو عندي اخطاء نحب نكون عندي اكثر شانس باش ناخذ دي بوان سوبليمونتير معناها مش بالضروره انك تكون متاكد 100% من خدمتك اللي هي صحيحه. لا اون سي جامي تنجم تجينا حاجات نبدو عندنا دي دوت لكن نحاول اني نخدم وما نخليش حتى كيسيون كما قلت لكم في الكونساي قبل ما نخلي حتى كيسيون من غير ريبونس. سي بور سولا باش ناخذوا ليكزامان هذا ونحاول نعطيكم لي غروند ليني اللي يلزم تطبقوها وسوي سور بقدره ربي. مش تطبقها انت توا وحدك الساعه في الدار تاخذ اي اكزامان تاع باك وتحاول انك تخدم باللي كونساي باش نعطيهم لك وشوف روحك بار لا سويت انك تربح وقت وانك تنجم تزيد تضمن اكثر شانس باش تاخذ دي بوان سوبليمونتير. دونك اول حاجه انه لا بروميير بارتي هذه جينيرالمون لي زيليف ما يشوفوهاش لكن هي سي تري امبورطون. البارتي هذه يلزمك تشوفها ويلزمك تقراها باش انت تحط روحك دون لو بان باش تعرف انت البوان دو ديبار بور فو باش تعرف وين ماشي وعلاش ومعناها ودو كوا ساجيتيل بالضبط باش انا في تفكيري في مخي نبدا عارفه شنو موجود في الاكزامان. انا محضره انا عامله ريفيزيون وحضرت وحفظت وتعبت اتسيتيرا لكن انا تو نحب ننظم افكاري. انا في مخي عندي برشا حاجات تو نحبهم يكونوا منظمين ونحب نستغلهم الكل في البون سونس. نخدم المعلومات اللي عندي الكل نستغلها باش نخدم بالصحيح. دونك ناخذوا البارتي هذه ايش موجوده. اول حاجه لو سوجي كومبورت 10 باج. دونك مالا اول حاجه فيريفي اللي نتوما عندكم لي 10 باج هذوما اللي في السوجي باهي. من بعد لو سوجي كومبورت دو بارتي. هو ديما السوجي دو معناها دو جيستيون ديما فيه دو بارتي. لا بروميير بارتي sur 5 points et la deuxième partie sur 15 points. باش نبداو ديريكتومون بالدوزيام بارتي بور لي دوز اكزرسيس نخدموهم اون اوتر سيونس ان شاء الله. باش نقول لكم اول كونسيب واهم كونسيب اللي هي الانترودكسيون. دونك اهم حاجه هي الانترودكسيون. وي سوي سور اللي انا نعرفكم بيان سور اللي ديما ما تقراوهاش تمشوا تجاوبوا على الاسئله ديريكتومون. نعرف هذه عندكم لي زيليف. دونك مالا تعلم توا اول كونسيل انك تقرا l'introduction d'une manière détaillée. معناها يلزمك تفهمها الانترودكسيون يلزمك تقراها كلمه كلمه خاطر هذيك فيها البروبليماتيك فيها لي غروند ليني فيها لي زيتاب الكل باش نخدموهم في لي دوسيي فيها حتى ميم بار لا سويت كي تبدا باش عندك كومونتير يعني انت ديجا باش تكون فكره من الانترودكسيون. اي كيستيون بار لا سويت باش يكون مربوط بالانترودكسيون. سي بور سولا احنا باش نخدموها بال معناها با با باش نحاولوا نفهموها وديما دو سيت مانيير. اي اكزامان حاول انك تقرا الانترودكسيون دو دوزيام بارتي باش تفهم دو كوا ساجيتيل que faut-il faire. L'entreprise Top Model du secteur de l'habillement est spécialisée dans la confection des robes pour femmes. Voilà la nature d'activité de cette entreprise qui sont vendues au gros site, c'est-à-dire les robes pour femmes. Le gros site. Il existe des intermédiaires entre l'entreprise et le consommateur final. Au prix unitaire 140 dinars hors TVA 18%. Le prix de vente d'une robe, c'est-à-dire appliqué par l'entreprise au
grossiste c'est 140 dinars hors TVA. En cas de besoin يلزمني نرجع المعلومة هذية. Donc il faut يا نكتب لهنا le prix de vente unitaire يا تمشي الوقت تكتبها. بعد قال pendant plusieurs années l'entreprise a connu une forte expansion puis une certaine stagnation. On a deux informations ici. C'est la première, il y a une forte expansion, donc c'est un bon indicateur. Donc il y a une augmentation de son chiffre d'affaires, puis une certaine stagnation. Stagnation, c'est-à-dire une période de faible croissance. Donc on a le cycle de vie d'un produit fait 4 phases: lancement, croissance, maturité et déclin. Puisque احنا قال هنا اللي هو ثم une forte expansion puis une certaine stagnation, c'est-à-dire c'est que احنا في الفاز de maturité. ونعرفوا اللي en cas في الفاز de maturité l'entreprise ديما doit retarder la phase اللي تجي من بعد اللي هي la phase de déclin. Il faut éviter la phase de déclin, il faut trouver des solutions. Donc c'est pour cela قال هو par la suite aujourd'hui l'entreprise souhaite préserver sa position concurrentielle donc et diversifier sa production en proposant sur le marché un nouvel article ensemble en coton, pull et pantalon pour jeunes filles. C'est-à-dire l'entreprise لهنا مش تلوج على solution. Parmi les solutions هي اللي باش تعمل la diversification de sa production par le lancement d'un nouvel article اللي هو ensemble en coton, donc qui sera vendu exclusivement au magasin de prêt-à-porter. كنقولوا احنا magasin de prêt-à-porter يعني ce sont des détaillants اللي يبيعوا directement le produit aux consommateurs bien sûr finaux. بعد قال لك avant de lancer la production de nouvel article, l'entreprise voudrait être éclairée. Donc, la décision de lancer le nouvel article, l'ensemble coton, l'entreprise voudrait être éclairée sur sa situation financière, bien sûr, actuelle, je trouve la situation financière, bien sûr, et connaître ses possibilités internes de financement de l'investissement nécessaire. On a toujours l'entreprise, si elle décide d'investir, il faut penser en même temps comment on va financer cet investissement. Alors là, هي مش تشوف السيتواسيون financière نتاعها، مش تاخذ فكرة على السيتواسيون actuelle et par la suite connaître ses possibilités internes de financement. Voilà donc une idée générale sur cette deuxième partie, sur les étapes, sur le dossier. Donc احنا توا عندنا déjà معناها الأفكار كلها منظمة. نعرفوا احنا توا plusieurs points في deuxième partie qu'on va traiter cas par cas. Dossier numéro 1. Étude de la rentabilité et de l'évolution du chiffre d'affaires de l'article robe pour femme. Grand A. Donc ثبت نكتب هنا dossier deuxième partie dossier numéro 1 توا نكتب الجراند A باش انا نكون كما تفهمنا في الكونساي يلزم يكونوا les questions les réponses نتاعك يعني par ordre. Avant de procéder à l'analyse de sa position concurrentielle, قبل ما نشوف البوزيسيون concurrentielle, l'entreprise Top Model désire étudier la rentabilité de son article robe pour femme. Elle s'est fixée comme objectif la réalisation d'un taux de rentabilité supérieur à 19%. هذا c'est un objectif. هي حددت objectif اللي هو un taux de rentabilité يكون أكبر من 19%. معناها هذا زادة أنا يلزمني نحدده كما هكا كما حددنا بكري البري دو فونت واللي كتبنا على ورقتنا البري دو فونت دو لارتيكل روب بور فام. كيف لهنا نجي نعملها هكا نجمرها ونكتب بحداها اللي هو لوبجيكتيف. هذا تجي بحداها وتكتب لوبجيكتيف تو دو رونتابيليتي سوبيريور 19%، يعني سوبر اكثر من 19%. Sachant que les stocks initiaux sont supposés nuls. C'est très important المعلومة هذه راه معناها انتم مش تعطوها قيمه لكن هي مهمه. قال لك لي ستوك انيسيو اي فينو سون سوبوزي نول، يعني راهي ما عندي حتى ستوك انيسيال ما عندي حتى ستوك فينال، يعني توت لا كونتيتي اللي مش تصنعها مش تباع. يعني لهنا نحي من تفكيري اكل فارياسيون دي ستوك. ما عنديش لا ستوك انيسيال لا ستوك فينال. يعني كان باش نخدم اي خدمه بار لا سويت ومش نستحق ستوك انيسيال والفينال نعرفها اللي راهم نول. Et que l'entreprise adopte la méthode de section homogène,
elle vous fournit les renseignements relatifs au mois de décembre. Puisque جبت لي سيكسيون homogène etc. معناها باش يحكي لي على التابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت وهما لي سونتر داناليز اللي شفناه. عطانا لي رونسينيومون، هذم لي رونسينيومون هذا اللي عطاه لي هو شنو شهر ديسمبر 2017. دونك عطاني معلومات نتاع شهر بار باش انا نعرف شنو هي البيريود. تابلو دي شارج ديريكت بور ان اوروب، عطاني تابلو دي شارج ديريكت، هذا شارج ديريكت اللي في الان اوروب معناها unitaire. افوار انكس بي باج 5 sur 10 à consulter. وعطانا التابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت، معناها عطاني دو تابلو، واحد اللي فيه الديريكت هذا يخص الديريكت، وعطاني التابلو الاخر اللي يخص الانديريكت اللي سميناه تي ار سي. باج سي لانكس سي باج 5 sur 10 à consulter. فوالا عطانا نشوفوهم الزوز، خاطر هو قالك شوفوا قبل ما تشوف الكيستيون. نمشيو نشوفوا لي تابلو. هذه باج سور 10 هاكا لانكس بي. بيان سور هو يعطيكم ديما ديزانكس تكون في ورقه معناها سيباري باش تنجم هكا تهزها معاك وتشوف وباش ما تبقاش ما تضيعش برشا وقت. نحطوا لانكس بي الى لانكس سي، معناها اول حاجه توا قبل ما تجاوب تحط قدامك لانكس بي الى لانكس سي. واحد يهم لي شارج ديريكت بور ان اوروب بيان سور دون معناها دون سول هنا روب يونيتير معناها، ولا نكسي تابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت اللي هو التي ار سي. هذوما لي دو تابلو نحطهم هنا توا قدامي وتوا باش نبدا نجاوب. للبريمير كيستيون déterminer les valeurs définitives. هذا la première question. Déterminer les valeurs définitives à répartir de deux sections auxiliaires administration et entretien. Donc حتى كان نقراه مرة برك الكيستيون هذايا نجم نفهم. قالك طلع لي لي فالور ديفينيتيف ا ريبارتير. انت شنو باش تطلع توا؟ هكا لي فالور الاخرانيين ا ريبارتير، خاطر باش تعمل عندنا ريبارتيسيون بريمير وعندنا ريبارتيسيون سكوندير. بويسكو هو قال لك لي فالور ديفينيتيف ا ريبارتير دي دو سيكسيون اوكسيليير، يعني يلزمنا نطلعوا لي شارج indirect des sections auxiliaires اللي هما l'administration و l'entretien باش نطلعوهم لي فالور ديفينيتيف، باش من بعد نمشيو للطابلو ونعملوا الريبارتيسيون. دونك نمشي نعمل الكالكول. دونك لانكس سي خاطر هو اللي يهم لي شارج انديريكت وهو اللي فيه لي سيكسيون اوكسيليير. هما لي سيكسيون اوكسيليير اللي هو l'administration، هي هذه السونتر الاول l'administration، وهذا السونتر الثاني. وهذه سبق وانا فسرتها لكم كوم الفو كيفاش نخدموا. بويسك لهنا السونتر ادمنستراسيون فيه من لا ريبارتيسيون بريمير 11600 وفيه 5% دو سونتر انتروتيان، معناها لهنا لو كو دو لان ديبون دو كو دو لوتر، اللي هي اللي سميناها بريستاسيون ريسيبروك، يعني مربوطين ببعض. يعني اكوا تيغال ادمنستراسيون كيما تفهمنا. دونك سوا اول حاجه نعملها هي هذه فوالا، سوا grand A هما لي شارج انديريكت دو سونتر ادمنستراسيون، grand E لي شارج انديريكت دو سونتر انتروتيان، وبعد نعمل السيستيم نتاعي اللي هو grand A شفيه grand A وهذا سبق لنا فسرناه 11600 plus 5 sur 100 de E et E fait 6800 plus 10% de A. فوالا دونك تنجم هذه معناها هذه لازم تكتبها باش نعرفوا احنا كيفاش بيان سور اش معناها اش معناها الاو. تنجم تكتب ما نعرفش انا سونتر نيميرو 1 سونتر نيميرو 2، المهم تفسر اش تقصد بها الاو اش تقصد بها الاو. وبعد انت السيستيم نتاعك دونك تو كالكول دونك كي تعمل 5 sur 100 باش تجينا 0,05. دونك هي هذه هو السيستيم. A c'est 11600 plus 0,05 fois E, et E est égal à 6800 plus 0,10 de A. Tout calcul fait. A est égal à 11600 plus 0,05 وتعوض ال E 6800 plus 0,10 de A.
Donc, on va détailler le calcul pour trouver à 12 000 dinars, puisqu'il y a des charges de dinars. Donc, les charges indirectes de centre d'administration, on va faire le calcul, c'est 12 000 dinars. Et les charges indirectes de centre entretien, donc 8 000 dinars. Et voilà, les valeurs définitives des sections auxiliaires, administration et entretien. Deuxième question. Achevez le tableau de répartition des charges indirectes, annexe numéro 2, page 7 sur 10. Donc, nous sommes l'annexe 2, page 7 sur 10. Voilà l'annexe. Il est toujours la première question, le montant des charges indirectes de centre administration. Nous sommes la colonne administration. Nous sommes les lignes administration. On met le montant des charges indirectes de ce centre. Et on met entre parenthèses de 6 mois. Maintenant, l'année on met de 6 mois, 12 000 dinars. Kif kif, nous sommes le centre vertical, donc entretien, et horizontal aussi entretien. On l'année, on met le montant des charges indirectes de ce centre. Aussi, il y a entre parenthèses, il y a 6 mois, 8 000 dinars. On va selon les clés, nous حسب les données في l'annexe B. Donc, on trouve l'annexe B, on trouve les clés de répartition, on a le calcul nécessaire. Voilà la première partie du tableau de répartition des charges indirectes. Donc, selon les clés, bien sûr, on trouve l'annexe B, on a surtout الطابلو هذا كيفاش نخدموها في فيديو parmi les vidéos الموجودين في الشابيتر برودكسيون. دونك سي سامبل. من بعد توتو ابي ريبارتيسيون سكوندير. دونك اون في فوالا نجمعوهم مع بعضهم نلقاو زيرو. لا ميم شوز بور سونتر انتروتيان بور تروفي زيرو. كيف l'approvisionnement. Donc on fait la somme pour trouver 8 000 dinars. الآخرين دونك دون ديريكتومون كعطانا لو توتو تحب تعمل فيريفيكاسيون كان تجمعوهم هذو مع بعضهم تلقاوهم اللي هما 10 000 دينار لكن هو عطاها لي حاضرة دونك جوست بور فيريفيي الكالكول نتاعكم صحيحة ولا لا. فوالا دونك لا بروميير بارتي. من بعد النومبر دونيتي دوفر عطاها لي بالنسبه للابروفيزيونمون دوني، بالنسبه للاتولي كوب كيف دوني، لكن بالنسبه للاتولي بيكاج فينيسيون ماهوش دوني. نجمو نطلعوهم احنا لهنا بويسك نعرفوا اللي توجور اللي التوتو كي ناخذ التوتو هذا مثلا ونقسمها على النومبر ديما فلاش بتلفت هكاك. دونك كي تقسم 8000 سور 8000 تلقى 1 دينار. كي نقسمو لهنا 10 000 دينار sur 2000 باش نلقاو لو كو دو لونيتي دوفر اللي هو 5 دينار. توا كيف باش نطلعو لو نومبر نولي نقسم ال 40000 دينار نقسمها على 2,5 pour trouver le nombre d'unités d'œuvre de centre atelier piquage et finition اللي هو 16000 هنا. من بعد pour le dernier centre 24000 نقسمها على 48000 نلقاو لو كو دو لونيتي دوفر دو سو سونتر اللي هو 0,500. Voilà le tableau de répartition des charges indirectes pour la question numéro 2. Troisième question. Calculer pour une robe, petit a, le coût de revient, annexe 3, page 8 sur 10. Donc, nous l'annexe 3, page 8 sur 10. ونحاولوا نعملوا الطابلو هذا sachant que اللي احنا عندنا annexe B annexe A اللي عطاهولي من الاول قال لي فوار لانكس A وعندي لانكس 2 اللي خدمنا فيه التابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت. معناها بطريقه اخرى عندي التابلو اللي فيه لي شارج ديريكت وعندي تابلو فيه لي شارج انديريكت. وحنا نعرفوا pour calculer le coût de revient في الكو كومبلي. دونك ان كو دو ريفيان سي لا سوم بين لي ديفيرونت شارج كو سوسوا ديريكت ولا انديريكت. دونك اذا نسحقوا الديريكت نمشوا للتابلو اللي فيه شارج ديريكت ونسحقوا الانديريكت نمشوا للتيار سي. بالطريقه هذه نمشيو تو دابور لانكس نيميرو 3 à remplir. Voilà l'annexe 3. Donc voilà فيه حاجتين.
فيه لي شارج ديريكت باش نجيبوه من الطابلو من لانكس ا، وفيه لي شارج انديريكت من الطابلو تير سي. هذا بور كالكولي لو كو دو ريفيان d'un article d'une Europe ici. Donc ملا احنا توا باش نعمروا لانكس هذا يلزم نحطوا قدامنا دو تابلو، تابلو دو شارج ديريكت والتابلو دي شارج انديريكت. فوالا لانكس 3، هذا لانكس 3 فوالا، وهذا لانكس بي انا حطيتهم هنا بتبعهم باش نعرفوا كيفاش نخدموا، وهذا لانكس 2 فوالا. دونك تو دابور كي نقولوا كو دو ريفيان نقولوا شارج ديريكت، اول حاجه في الشارج ديريكت هي الماتيير بروميير كونسومي. دونك هذه تيسو كونسومي بور ان اورو، ما ننساش اللي هو طلب مني يونيتير. دونك quelle est la quantité de tissu consommé، نمشي للشارج ديريكت اللي هو الطابلو هذا، معناها نرجعوا ديريكت ناخذوهم من الطابلو هذا فوالا. دونك هاهي مكتوبه لهنا 2 متر ا 45 دينار لو متر. دونك مالا 2 متر يعني الكونتيتي هي 2 متر، نجي لهنا ونكتبوا 2 متر فوا bien sûr 45 dinars pour trouver. voilà. بالنسبة للمان دوفر l'atelier coupe، قال في الاتولي كوب 3 minutes à 10 dinars l'heure. donc 3 minutes في الروب، بويسك قال 10 دينار لور معناها يلزم نعوض المينوت للور، نولي ناخذ 3 sur 60. هو عطاها لي حتى كان اذا ما عطانيش دونك نولي نقسم 3 sur 60. وقتاش نقسموا على 60؟ خاطر هو قال لي 10 دينار الساعه، دونك يلزم الكل كيف يلزم الكل باللور ولا الكل بالمينوت. دونك سي بور سولا كي ناخذوا توا ب 10 دينار لور نلقاو 0.500. بالنسبه للاتوليي بيكاج 24 مينوت نقسمها كيف على 60 fois 12 dinars 500 l'heure pour trouver 5 dinars. بالنسبة للفورنيتور توجور احنا مازلنا في الديريكت، فورنيتور قال 10 دينار 750 عطاها لي بالدينار ديريكتومون، دونك نمشي للمونطون ونحطها طول. pour les frais de distribution 2 dinars كيف pour une robe. voilà les charges directes pour une robe. توا حاجتنا باللي شارج indirect pour l'approvisionnement. احنا تفهمنا ما نحطوا اي حاجه في الكونتيتي الا ما نشوف الناتور. شنو الناتور في الابروفيزيونمون؟ قال نقولوا نحن شارج انديريكت ديما بالتي اس سي، وهو التي اس سي وهو في الانكس نيميرو 2. هذا طابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت. دونك نشوفوا شنو الناتور دونيتي دوفر في السونتر ابروفيزيونمون. هاي السونتر عندنا 1 متر دي تيسو، حتى كان ماهوش عاطيني هو في الاكزامان لهنا دوني، لكن حتى كان ماهوش دوني نجم نطلعهم واحد. دونك قال 1 متر دو تيسو اشوتي، واحنا قداش عندي من متر دو تيسو اشوتي ساشون اللي احنا عطاناك المعلومه من الاول، وقال راهو ما عندناش دي ستوك انيسيو ولا ستوك فينو، معناها توت لا كونتيتي اللي عندي كونسومي وتوت لي كونتيتي اللي صنعناها بعناها، دونك ما عندناش بروبليم دو فارياسيون دي ستوك. Donc c'est pour cela un mètre de tissu acheté ou la consommé l'année. نرجع للexercice هي 2 على ملا نولي نرجع نكتبها لهنا ساشون اللي هو عطاها لي في الاكزامان. من بعد الان دينار هذيك منين نجيبها؟ بيان سور من الكو دو لونيتي دوفر. هي الان دينار نعاود نكتبها لهنا و 2 fois 1 pour trouver 2 دينار. فوالا. توا بالنسبه للاتولي كوب كيف لاتولي كوب ما نحط اي حاجه في الكونتيتي، ما نحط اي حاجه لهنا الا ما نشوف الناتور. شنو الناتور في الاتولي كوب؟ قال اور مان دوفر ديريكت. هاي اور مان دوفر ديريكت نمشي نلوج قداش عندي من اور مان دوفر ديريكت في الاتولي كوب. هاي لور مان دوفر عندي 0.05 اللي هي 3 sur 60. دونك مالا 0.05 دو لور نجي نحطها لهنا.
fois le coût unitaire. وين le coût unitaire؟ من التابلو de répartition des charges indirectes في الاتوليي كوب اللي هو هاي 5 دينار. دونك نجو غادي ونحطو 5 دينار كما تفهم. 0,05 fois 5 dinars pour trouver 0,250. L'atelier piquage et finition. Quelle est la quantité? نشوفوا كيف الناتور. الناتور heure main d'œuvre direct. في l'atelier piquage هي heure main d'œuvre direct. ما نمشي نشوف قداش عندي من heure main d'œuvre. هي عندي 0,4 $, fois le coût de l'unité d'œuvre اللي هو 2 dinars 500. Donc pour trouver le montant total 1 dinar. Distribution حسب الناتور كيف الناتور سي 1 Europe فوندي وحنا لهنا نخدموا في التابلو دو كو دو ريفيان دون Europe معناها لهنا يونيتير والكو يونيتير سي 0,500. دونك نمشوا للتابلو ونحطوهم في بلايصهم. من بعد pour calculer le coût de revient d'une Europe donc نجمعهم الكل لي مونطون الكل. C'est la somme des charges directes et indirectes pour trouver le coût de revient unitaire. Il y a 112 dinars. Mais le coût de revient d'une Europe, c'est 112 dinars. La question suivante, c'est petit b, le résultat analytique et le taux de rentabilité. Bien sûr, le résultat analytique pour une Europe, c'est-à-dire résultat unitaire. احنا نعرفوا الفورميل دو ريزولتا اناليتيك اللي هي لو بري دو فونت يونيتير موان لو كو دو ريفيان. لو بري دو فونت يونيتير عطاهوني في البارتي الاولى في الانترودكسيون اللي شفناها اللي فيها 140 دينار اور تي فيا والكو دو ريفيان ديجا احنا حسبناها في الانكس نيميرو 3 هي لو كو دو ريفيان يونيتير. دونك بور تروفي لو ريزولتا اناليتيك يونيتير c'est-à-dire 140 dinars moins 112 pour trouver 28 dinars اللي هو le résultat analytique unitaire. هو طلب مني résultat analytique et le taux de rentabilité. وإحنا نعرفوا اللي le taux de rentabilité الفورمule هي résultat unitaire sur le prix de vente unitaire. Le résultat unitaire est 28 dinars sur le prix de vente 140 pour trouver 0,20 soit 20%. Donc avec le taux de rentabilité selon les données de cette partie. Question suivante. Question 4. L'entreprise arrive-t-elle à atteindre son objectif en termes de rentabilité justifiée? Donc on a déjà وقت اللي قرينا من الأول قلنا اللي هي عندها l'objectif voilà هاي لهنا elle s'est fixée. Voilà l'objectif de l'entreprise. Elle s'est fixée comme objectif de rentabilité ou la réalisation d'un taux de rentabilité supérieur à 19%. Donc juste la comparaison le taux de rentabilité souhaité par l'entreprise, prévu par l'entreprise et le taux de rentabilité réalisé. Donc c'est-à-dire le taux de rentabilité réalisé par l'entreprise le 20% et le taux de rentabilité fixé comme objectif 19%. Donc dans ce cas l'entreprise arrive à atteindre son objectif en termes de rentabilité puisque 20% est supérieur à 19%. Voilà donc la réponse à la quatrième question. Grand B, analyse de l'évolution du chiffre d'affaires de l'article robe pour femme. Donc احنا توا خدمنا للارتيكل هذا شفنا له الكو دو ريفيان شفنا الريزولتا لو تو دو رونتابيليتي ولقينا اللي هي l'entreprise atteint son objectif en ce qui concerne ce produit. Donc توا باش نمشوا للجران بي في نفس الدوسيي اللي هو باش نشوفوا ليفولوسيون دو شيفر دافير ولو احنا عندنا فكره مسبقه اللي هي ثم اللي لونتربريز فورت اكسبانسيون وهي ثم في بيريود دو ستاغناسيون وتحب لونتربريز بريزيرفي سا بوزيسيون كونكورونسيال. ديجا نحن عندنا الفكره هذه من الانترودكسيون. نجو تو نقراو الدوني. Le chiffre d'affaires des robes réalisé par l'entreprise Top Model au cours des 3 dernières années et celui de ses concurrents ainsi que la part de marché de l'entreprise et le taux d'évolution de son chiffre d'affaires sont regroupés dans le tableau
en annexe numéro 4, page 8 sur 10, à compléter et à rendre avec la copie. Travail à faire, compléter l'annexe 4, page 8 sur 10, à rendre avec la copie. Tous les calculs, remarque, toujours il faut justifier les calculs. Tous les calculs nécessaires doivent figurer sur la copie, formule chiffrée et résultat. Donc, il faut justifier vos calculs. يعني أي calcul مش تخدموا بلا justification معناه كأني ما خدمتش، تاخذ عليها zéro. C'est pour cela respecter donc les conditions هذه اللي il faut justifier tous les calculs. C'est-à-dire, voilà l'annexe, annexe 4, page 8 sur 10, fit l'analyse, bien sûr, de l'évolution du chiffre d'affaires de cet article. Robe pour femme. Attends, le chiffre d'affaires de l'entreprise, le chiffre d'affaires des concurrents, la part de marché de l'entreprise, le taux d'évolution du chiffre d'affaires de l'entreprise. طلب منا بعد الكومنتير هذا يظهر لي في الكيستيون اللي من بعد. المهم عطانا 3 années 2015 2016 2017 وثم دي دوني وثم اللي لا. احنا ديجا وقت اللي قرينا وعملت لكم فيديو على جيستيون كوميرسيال خاصة في البارتي هذه اللي الشيفر دافير ولا البار دو مارشي والتو ديفولوسيون عندنا كيلكو فورمول باش نطبقوهم ني بلوس ني موان اللي هما فوالا لي فورمول. عندنا البار دو مارشي دو لونتربريز en valeur c'est le chiffre d'affaires de l'entreprise à chiffre d'affaires de secteur. Le part de marché de l'entreprise en volume c'est la quantité vendue de l'entreprise à la quantité vendue du secteur. Secteur نقصدو بيه ديما l'entreprise مع les concurrents. التو ديفوليسيون عندنا دو فورميل نجمو نخدمو التو ديفوليسيون دو شيفر دافير دو لونتربريز ناخدو الشيفر دافير فينال نحي منه انيسيال على انيسيال ولا نخدمو زاد التو ديفوليسيون دو لا كونتيتي فوندو دو لونتربريز سي لا كونتيتي فوندو في الان موان لا كونتيتي فوندو ان موان 1 لا كونتيتي فوندو ان موان 1. دونك لهنايا هذوما هما لي فورميل اللي عندنا اللي نجمو توا نخدمو بهم في التابلو كيما هكا. يعني باش نشوفوا شنو اللي عندنا وشنو ما عندناش. دونك il faut jouer معناها avec les formules. c'est-à-dire كان ناخذوا مثلا 2015 ما عندناش مشكل بويسك اعطانا كل شيء لو شيفر دافير دو لونتربريز دوني لو شيفر دافير دي كونكورون دوني البار دو مارشي دوني. نمشيو ل 2016 عطانا لو شيفر دافير دو لونتربريز لو شيفر دافير دو دي كونكورون طلب منا لهنا باش نطلعوا نخدموا la part de marché de l'entreprise et le taux d'évolution du chiffre d'affaires de l'entreprise. Voilà هما les formules. يعني انت جوست تو باش تطبق لكن il faut justifier خاطر طلب منك justifier vos calculs. c'est-à-dire ناخذوا كل عام وحده باش ناخذوا 2016 ونخدموا البار دو مارشي والتو ديفولوسيون كيف 2017 ونشوفوا شنو اللي يلزمنا نطلعوه. بيان سور في 2017 عطانا العكس هو عطانا الكونكورون دوني وعطانا البار دو مارشي وعطانا تو ديفولوسيون وناقص كان الشيفر دافير. دونك jouer avec les formules pour trouver les inconnus. c'est-à-dire pour l'exercice 2016 la part de marché de l'entreprise c'est le chiffre d'affaires de l'entreprise à chiffre d'affaires de secteur. نمشيو نشوفوا l'exercice 2016 هاو le chiffre d'affaires c'est 6 728 400 dinars نقسمها على الشيفر دافير دو سيكتور وقلنا احنا اللي هو السيكتور سي لونتربريز بلس لي كونكورون. دونك لونتربريز اللي هو 6 728 400 dinars بلس le chiffre d'affaires des concurrents c'est-à-dire 15 679 600 dinars هذوك مع بعضهم يعطونا le chiffre d'affaires du secteur pour trouver la part de marché de l'entreprise 0,3 soit 30%. ونجي لاني ونكتبها 30% ديريكتومون. دونك لاني ريزولتا ديريكت نحطوها في الانكس لكن الفو جوستيفي الكالكول. معناها اذا ما تخدمش الجوستيفيكاسيون هذه دونك تولي هذه ما تاخذش عليها نوت. بيان سور لو تو ديفوليسيون احنا مش نخدموه توا زاده بنفس الطريقه بنفس الفورميل ساشون كو كي نقولوا احنا تو ديفوليسيون اللي هي نجموا راهو ماتيماتيكمون حتى الفورميل هذه صحيحه سي لو شيفر دافير ان موان لو شيفر سور شيفر دافير ان موان 1 دونك حتى هذيك تعطينا نفس النتيجه. كي نجيو نطبقوا وعندنا نحن شيفر دافير ان معناها اللي هي 2016 نحي منها الشيفر دافير
N-1 معناها تنحي منها chiffre d'affaires تاع 2015 على chiffre d'affaires de 2015 pour trouver 0,00125 c'est-à-dire 0,125% ونجو لهنا ونحطوها ديريكتومون ريزولتا. دونك هذا بالنسبة ل 2016. بالنسبة ل 2017 عندنا لو chiffre d'affaires des concurrents, le part de marché de l'entreprise ou taux d'évolution du chiffre d'affaires de l'entreprise ونحبوا نطلعوا le chiffre d'affaires de l'entreprise. Donc c'est pour cela يعني عندكم لهنا دو ميثود ديفيرونت تنجم تطبق اي وحده فيهم وتعطينا نورمالمون نفس الريزولتا اللي هي كان باش تخدم بالبار دو مارشي. معناها هذا البار دو مارشي هيك الفورميل اللي هي شيفر دافير دو لونتربريز على شيفر دافير دو سيكتور تنجم تطلع منها شيفر دافير دو لونتربريز. كان باش تخدم بالتو ديفوليسيون دو شيفر دافير دونك تنجم تخدم بالفورميل الثانيه هذه تاع التو ديفوليسيون دو شيفر دافير كو سوا هذه ولا هذه تعطينا زاد نفس النتيجه. دونك يعني لهنا عندكم الشوا والاثنين باش يعطونا نفس الشيفر دافير. سيتادير كان خدمنا بالفورميل دو لا بار دو مارشي دونك انتم باش تخرجوا منها الشيفر دافير دو لونتربريز تولي لا بار دو مارشي فوا لو شيفر دافير دو سيكتور. وانت تعرف انه السيكتور ديما هو سيكتور عندنا في قاعده اللي هو لونتربريز بلس كونكيرون. دونك انا باش نخدمها دي مانيير ديتايي باش ما معناها ما باش تفهموا يعني. Donc, à quoi égale le chiffre d'affaires de l'entreprise? C'est la part de marché fois le chiffre d'affaires de l'entreprise plus le chiffre d'affaires du concurrent. B. La part de marché fait 2017 donnée, il y a 30%. Tu as les 0,3 fois le chiffre d'affaires de l'entreprise plus le chiffre d'affaires des concurrents fait 2017 donné, il y a 15 719 200 dinars. B. 0,3 qui n'a pas fait chiffre d'affaires de l'entreprise, tu as les 0,3 chiffre d'affaires de l'entreprise, plus kif 0,3 qui n'a pas fait 15 719 200 dinars, j'ai 4 715 760 dinars. B. بعد احنا باش نطلعوا الشيفر دافير دو لونتربريز. نولي هذه نجيبها بحذاها كانت بلوس لهنا تولي دو سيني موان تولي الشيفر دافير دو لونتربريز موان 0,3 chiffre d'affaires de l'entreprise اللي هما inconnu نلوجوا عليه est égal le reste. هذا من بعد chiffre d'affaires تنحي منها 0,3 بيان سور باش تبقى لك 0,7 يعني 1 moins 0,3 تجينا 0,7 est égal 4 715 760 dinars. Donc à quoi est égal le chiffre d'affaires de l'entreprise? نولو ناخدو ال 4 715 760 دينار نقسمها على 0,3 pour trouver le chiffre d'affaires de l'entreprise في 2017. دونك بركا رد بالي في لهنا انا عملت لكم دون مانيير ديتايي باش تفهموها. باهي هذه الطريقه نجم زاد نخدمها بالتو ديفوليسيون اللي هو الشيفر دافير دو لونتربريز موا في l'exercice 2017 نحي منه 2016 على 2016 c'est-à-dire donc كان باش نخدموا بالتو ديفوليسيون نردوا بالنا بركه في الكالكول. لو تو ديفوليسيون سي لو شيفر دافير دو 2017 نحي منها الشيفر دافير 2016 sur le chiffre d'affaires 2016. Le taux d'évolution c'est donné au niveau de l'exercice. Bien sûr حتى le chiffre d'affaires 2016 aussi donné. واحنا باش نطلعوا منها جوست معناها لو شيفر دافير 2017 يلزمنا نحيو لهنا الدينوميناتور تولي نضربوه في التو ديفوليسيون فوالا يعني الشيفر دافير 2017 موان الشيفر دافير اللي هو دوني 2016 est égal لو تو ديفوليسيون نضربوها في الشيفر دافير 2016. Donc, pour trouver le chiffre d'affaires 2017, يولي هذه كي تضرب bien sûr le taux d'évolution نضربوها في chiffre d'affaires 2016 تعطينا 8410 دينار virgule 500. Voilà. Puisque l'année négative باش نحطها في الشيرة الأخرى تولي لي positif. Pour trouver 6 736 810 دينار 500. تقول لهنا يشبههم مشهم كيف لأن بالميثود الأولى نلقاو 6 736 800 دينار لكن الميثود الثانية معناها ماهمش نفس الريزولتا سي اكسبتابل بويسك لو تو ديفوليسيون نورمالمون ماهوش 0,0125 لكن هو 0,00124 اتسيتيرا دونك à cause de l'arrondissement donc c'est acceptable les deux solutions.
Question 2. Dites dans quelle phase de cycle de vie se situe l'article robe pour femme. Justifiez. كتتذكر وقت اللي قرينا الانترودكسيون في الدوزيام بارتي وقت خذينا فكره على الفاز دو سيكل دو في دو سيت ارتيكل لكن باش نمشيو توا نثبتوا من لانكس بيان سور كي نرجعوا لانكس نيميرو 4 باش نثبتوا فانا فاز بالضبط الارتيكل روب بور فام. دونك كي نشوفوا الشيفر دافير نلقاو معناها هذاك اش معناها اون ستاغناسيون يعني ثم ان ليجير اوغمونتاسيون لكن البار دو مارشي هو بيدو فماش شونجمون انسي كو لو تو ديفولوسيون على ذاك في الكومنتير لهنا لو شيفر دافير دو سيت انتربريز ايتون ستاغناسيون انسي كو لا بار دو مارشي اي لو تو ديفولوسيون مي لا فانا فاز توا بربي رومارك قبل ما نكمل الفاز رومارك على الكومنتير دونك باش نعمل لكم سيونس نفسر لكم كيفاش نخدموا لي كومنتير دونك خاطر نعرف لا ماجوريتي منكم اللي ما ديما كل ما يلقى كومونتي خليها فارغه ويتعدى يخدم كان الكالكول الور كو هي ماهيش حاجه صعيبه سي تري سامبل وفيها دي ريغل ا ريسبكتي تنوريكم بالضبط كيفاش نخدموا دي كومونتير وتكون سورس باش ناخذوا دي نوت سوبليمونتير. باهي نرجع للفاز مالا الفاز دو سيكل دو في بويسك الشيفر دافير بقى معناها بريسك اون ستاغناسيون ما ثماش ولا ليجير اوغمونتاسيون وهو قال من الاول اللي يورا فورت اكسبانسيون دونك سي بور سولا نجم نقولوا بالنسبه للارتيكل روب بور فام هذا سي لا فاز معناها دو سيكل دو في نتاعو هو فاز دو ماتوريتي. L'article robe pour femme se situe dans la phase de maturité vu que le chiffre d'affaires est sensiblement constant pour les 3 dernières années. Voilà la réponse pour la deuxième question. Nous la troisième question. Question 3. Quel conseil proposez-vous à l'entreprise Top Model? Nous avons déjà كي قرينا الانترودكسيون كيف شفنا اللي هو عطانا سوليسيون اللي هو لانسي ان نوفيل ارتيكل دونك وي سي اون سوليسيون بوسيبل لكن بويسكو هو طلب مني عرفان اسكيل كونساي يعني بلوزيور يعني او موان il faut proposer deux solutions possibles بالنسبه للانتربريز sachant que robe pour femme هي في الفاز دو ماتوريتي ولهنا الانتربريز تخاف من الفاز دو ديكلان يعني pour retarder la phase de déclin il faut proposer des solutions possibles بالنسبه للانتربريز دونك يعني نشوفوا la réponse. On propose à l'entreprise de modifier certaines caractéristiques يعني تبدل certaines caractéristiques du produit peut-être تنجم تزيد ceinture, foulard, etc. Diminuer le prix de vente علاش لا faire de la publicité, lancer un nouveau produit, etc. Donc voilà les solutions possibles.